اللہ ءِ گورا سال ءِ 12 ماہاں اللہ ءِ کتاب ءِ توکا، لوح محفوظ ءِ توکا، ہما روچا کہ اللہ تعالی نظام بنائینتا روچ و ماہانی، یوم خلق السماوات والارض، ہما روچا کہ رب ءَ نظام بنائینتا، پوریں کائنات بنائینتا، اے پوریں کائنات ءِ نظام بنائینتا، اللہ ءَ 12 ماہ مقرر کتگاں، سال ءِ 12 ماہ۔ سال 12 ماہ چی سوا نہ انت، 12 ماہانی توکا سال وتی چکرا پورا کنت، حال علی الحول بی پورا وتی چکرا مکمل کنت۔ اللہ پاک فرمانی، من سال ءِ 12 ماہ کتگ انت، ہما روچا کہ ما آسمان و زمین بنائینتگ انت۔ منها اربعة حرم، اے سال ءِ 12 ماہ توکا چار ماہ اشہر حرم انت، چار ماہ حرام انت۔ اے چار ماہانی توکا قتال جائز نہ انت، جنگ جائز نہ انت۔ اے چاریں ماہانی توکا وت ماں وتا مڑگ جائز نہ انت۔ اے چاریں ماہانی توکا کس کسی گوں مڑت نہ کن، حرام مڑگ۔ بس ہمے چار ماہ اشانی حرام ماہ بوتگ انت۔ یعنی اے چاریں ماہانی توکا تو قتال کت نہ کنے۔ اگر تو وتی پتے قاتلا گندے، چکے قاتلا گندے، براتے قاتلا گندے، ترا سر جہل کنگی انت۔ حکم ہمے بوتا۔ لیکن اشان چون کتا؟ بھئی اشہر الحرم ماہ ایں، بلے ای ماہ ما نشت و مشورہ کو کہ ای ماہ جنگ جائز ایں، دیمے ماہ ما اشہر الحرم کرن۔ حالانکہ اللہ ءِ گورا ہمے ماہ اشہر الحرم ات۔ اللہ ءِ نزدیک ہمے ماہ ات، بلے ایشان دیمے ماہ کت۔ یعنی دلا ہما وڑ لوٹت، ہما وڑ کت۔ ای سالا گرمیں، سکانی سک لواڑیں، لہذا روچگا رمضان ما دگہ ماہی کن۔ بس نشت و مشورہ کو، انچوش اش کت۔ مقصد گپ ایشیں کہ ایشان وتی من مانی کت۔ تو اللہ پاک فرمانی، ایشان سکیں بلائیں غلطیں کاری کت۔ ذالک الدین القیم، اللہ ءِ سیدھیں قیمیں دین ہمیش انت کہ اللہ ہما وڑا کہ ماہانا مقرر کتا، ہما وڑا احکامانا راہ داتا، ہما وڑا کہ اللہ پاک ءَ طریقہ کتگا، ہما طریقہ شمارا چلگی انت۔ یعنی ای نبی کہ رمضان کجام بہانے تو شی ای سالا من نہ کناں۔ چو بوت نہ کناں کہ ای سالا ما حجا نہ کناں، لیٹ دگہ ماہیا کناں حج، چو بوت نہ کناں۔ اللہ ءِ وتی نظام ءِ سرا ترا چلگی انت۔ اللہ ءِ نظام ہما وڑیں، ہما طریقہ ءِ سرا ترا چلگی انت۔ گڑا اللہ پاک فرمانی، ذالک الدین القیم، منی جو قیمیں دین ہمیش انت۔ فلا تظلموا فیہن انفسکم، وتی سرا ظلم مکنے ماہانی توکا۔ ای ماہانی توکا وتی سرا ظلم مکنت۔ مقصد اشیں کہ ای ماہ ادب تا قیامت تک است انت۔ ای ماہ گناہ ڈبل انت۔ ای چاریں ماہانی نیکی بھی ڈبل انت۔ ای چاریں ماہاں وتی غور و فکر گوما، وتی تجربہ و وتی محنت گوما بگوازینت۔ ای چاریں ماہانا اہمیت است۔ ہمے وجہ انت اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم وقتی کہ رجب ءِ نوک پر بوتا دعا کتا، اللہم بارک لنا فی رجب و شعبان و بلغنا رمضان۔ اللہ ای ماہ رجب ہمے واسطہ بابرکت بکاں و شعبان ماہ ہمے واسطہ بابرکت بکاں، مارا پہ سلامتی پہ وشی رمضان ماہ توکا داخل بکاں۔ تو یعنی رمضان ءِ تیاری مرچی چی ترا کنگی انت۔ اگر تو لوٹے کہ رمضان ءَ ما یک شریں عبادت گزاری بہ بنی، گڑا مرچی چی تیاری شروع کن۔ تو اللہ پاک انو اشہر حرم ءِ توکا ترا داخل کتا۔ ای ماہ چی بعد پدا ترا گیپ ملیت تا کہ ذی قعدہ ما پدا اشہر الحرم ءَ، یعنی شوال چی بعد جو ذی قعدہ کیت۔ اشہر الحرم انت، پدا ذی الحجہ ماہ اشہر الحرم انت، پدا محرم جندے ماہ اشہر الحرم انت۔ اے چار ماہ حرام والا ماہ انت، یعنی مزنیں عزت والا، شان والا، مزنیں فضیلت والا ماہ انت کہ اللہ ای ماہانی توکا یعنی جنگ حرام کتا۔ تو اندازہ بجن چچکیں بلائیں ماہ انت۔ تو بایدیں ای ماہانی توکا مردم وتارا ریڈی بکنت، وتارا تیار بکنت۔ تو اللہ پاک ءِ حکم ات کہ ای چاریں ماہانی عزت ءَ بکنت، ای چاریں ماہانی احترام ءَ بکنت۔ و پدا مشرکین مکہ ءِ جو عادت ات، سکیں نوشیں ایشانی عادت ات۔ یقین بکن ایشاں وت ماہاں بدل کت۔ جیسے کہ من شروع عرض کو، بھئی اتوار ما جمعہ کناں، ہمے وڑی مردم ات۔ دلا ہرچی پرمات ہما وڑ کت۔ دلا ہرچی حب چست بو، ہما وڑا دینار ہما حب توکا آورت۔ یعنی دینار وتی تابع کو، وت دین تابع نہ بوتا، گوشتے ما دیندار ہاں۔ حالانکہ ایشانی کرا ہچ دینداری نیست ات۔ بیت اللہ توکا 360 بت ظالم ایر کتگ ات۔ بخاری توکا موجود ہیں کہ حضرت ابراہیم و حضرت اسماعیل پوٹو شن جتگ ات، بیت اللہ توکا مجسمہ جتگ ات، مجسمہ دستا اشاں ہما ازلام داتگ ات، ہما تیر داتگ ات، ہما تیر کہ عرباں جوا جتا، تیر سرا جوا بازی کتا، لاٹری بازی کتا، ہما تیر دستا داتا، یعنی دنیا بزان کہ ما جو لاٹری و جوا کنا، اے یعنی کہ پیغمبراں کتا، توبہ نعوذ باللہ۔ تو اللہ رسول چچو ناراض بوت کہ اشاں ابراہیم و اسماعیل دستا ازلام داتا، اشاں ہما نشان داتا، ہما تیرے، ہما جوا والا تیرے۔ یعنی ای وڑیں بدبختی انسان توکا ببی نو دگہ چی لوٹے۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم حکم دا بیت اللہ را صفا کنت۔ فتح مکہ بو، اللہ رسول حکما بیت اللہ صفا کنگ بوت۔ بیت اللہ درسیں بت دور دیگ بوتاں، درسیں بت کشگ بوتاں۔ پوریں بتارا، پوریں بیت اللہ را چہ بتا چی پاک و صاف کنگ بوت۔ بیت اللہ ہما وڑ کنگ بوت کہ حضرت ابراہیم و اسماعیل بنائینتگ ات، ہما پیم بالکل سادہ خالی کنگ بوت۔ نو یعنی تو اندازہ بجن، اللہ لوگ، کول پنجگوریانی اللہ گسا، اللہ گسا کدی مردم بت ایر کنت، چوشیں ظالم۔ تو اتنا اللہ پاک و ہمیں چیزیں خلاف انت۔ یہ شرک انت۔ ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء۔ بے شک اللہ نہ بخشیت کسی گوں اللہ شرک بکنت۔ ایشی چہ علاوہ اللہ پاک ایدے گناہ بخشیت، لیکن شرک اللہ نہ بخشیت۔ کفر و چونائی اول نمبر ہے۔ کسی کافری اللہ پاک آئی بارہ فرمائنیت کہ ایشی واسطہ جنت دروازہ پچ بوت نہ کنت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنت، مشرکاں انچیں نوشی کتگ ات کہ ماہ وغیرہ درو چینج کتگ ات۔ لہذا انو بتا حقیقت ماہ رجب ایشان دگری کتگ ات۔ ہمیں وڑا مخلوقانا سرگردان کتگ ایشان۔ پدا فتح مکہ سال اللہ رسول فرمائنت کہ اللہ پورے ہما وڑا کہ لوح محفوظ توکا ماہ بوتگا، ہما وڑا دوبارہ مارا عطا فرمائنت۔ لہذا نو آئندہ محرمہ چی بغیر تا کہ ذی الحجہ تک یہ درس ماہ برابر سرانت۔ وتی ماہاں برابری سر بدارت۔ وَيَسْأَلُونَكَ عَنِ الْأَهِلَّةِ قُلْ هِيَ مَوَاقِيتُ لِلنَّاسِ وَالْحَجِّ۔ یہ جو اللہ پاک نظام قمری کتا، یہ شمے پورے دین سسٹم انت۔ یہ پورے شمے دین ترتیب انت۔ لہذا تی رمضان ہمیں ماہانی توکا کیت، تی حج ہمیں ماہانی توکا کاینت۔ تی سجہیں عبادت جو اللہ پاک مقرر کتگا ہمیں ماہانی توکا کاینت۔ اگر پورے علاقہ توکا درس مسلمان اسلامی ماہ مزان درو گناہگار بنت۔ اگر کس مزان کہ انو مثلاً کجام ماہ انت، انو کجام ماہ چلگا انت یا کجام سال اسلامی، درو گناہگار بنت۔ و مرچی اکثر مسلمان ار تو بگو انو کجام سال اسلامی نزانت۔ جست کہ انو کجام انگریزی سال انت، زبریں۔ جنوری اسی 3 تاریخ 2025 انچو زبر انت۔ جنوری چی بگر تا کہ دسمبر تک یاد انتی، بلے تو بگو تو محرمہ چی بگر تا ذی الحجہ برو یاد نہیں انت۔ آخر ما مسلمان میں پہچان و ہمیش انت، پرچہ مارا وتی پہچان یاد نہیں؟ وجہ چی ہے کہ ما وتی نامہ یاد نہ کنا، وتی ماہانی نامہ بایدی مارا یاد ببن۔ لازم ہر مسلمان بزان کہ انو کجام ماہ کجام سال انت۔